میں عرض کریندا پیا ہم سئیں کہ میݙے سامݨے ٻہوں وݙے وݙے لوک آئے ٻیٹھے ہن اور میݙی نظر اچ وݙا بندہ او ہے جیڑھا پھلاں دی خوشبو دی، دھرتی دی ڳالھ کوں سݨدا ہے۔ ہائے ہائے۔ وݙا بندہ او نہیں جیڑھا کہیں کوں مریندا ہے۔ کیا کہنے محفوظ، کیا کہنے۔ زندگی دے حوالے نال صرف چار لائناں مرشد۔ صحیح۔ کہ فجر ویلے ڄمے ہیں۔ ہاں ہاں، فجر ویلے ڄمے ہیں۔ فجر ویلے ڄمے ہیں، ݙوپہری مس لہہ پئی۔ ہاں۔ دیگری کماندے رہ، ہائے۔ شام ویلے مر ڳئے۔ ہائے، کیا بات ہے، چار لائناں پوری زندگی۔ چار۔ فجر ویلے ڄمے ہیں، ݙوپہری مس لہہ پئی۔ ہاں۔ دیگری کماندے رہ، شام ویلے مر ڳئے۔ کیا کہنے، اور کیا ٻئی نظم دے کجھ لائناں ہن سر، کہ ایویں ٻݙدی ہوئی کہیں دیگر کوں، ہاں۔ ایویں ٻݙدی ہوئی کہیں دیگر کوں، میکوں مونجھ دا سونہاں کیتی ڳئے۔ ہاں۔ کہیں پوہ دی وسدی واچھڑ وچ، کہیں روشن دان دے اولے تے، ہاں۔ بھا ٻالݨ والی کوٹھی وچ، کیا کہنے۔ ہک سنھا جوڑا چڑیاں دا۔ کیا کہنے، کیا منظر نگاری ہے۔ بھا ٻالݨ والی کوٹھی وچ، کیا کہنے۔ ہک سنھا جوڑا چڑیاں دا میں پہلی واری ݙٹھا ہے۔ ہاں۔ کہیں شام دا ݙر کیا ہوندا ہے، کیا ݙکھ ہوندن پئے پیڑیاں دے۔ کیا کہنے شام دے ݙر دے، کیا کہنے شام دے ݙر دے، کیا کہنے۔ اور ٻہوں سارے دوستاں دے حکم تے ہک نظم دیرے دے، 2008 وچ لکھی ہوئی نظم ہے۔ جی، جی، بالکل، بالکل۔ ایندے وچ شاعری، شاعراں کول معذرت نال صرف جذبات دی حد تک ایکوں ݙیکھݨا ہے سر۔ کہ ہک دور ہئی دیرہ وسدا ہئی، ہر چوک تے چئیاں چلدیاں ہن۔ ہاں۔ مہربانی۔ ہک دور ہئی، ہک دور ہئی دیرہ وسدا ہئی، ہر چوک تے چئیاں چلدیاں ہن۔ ہک ہک ہوٹل تے سینکیاں دیاں کئی ٹولیاں آن نکلدیاں ہن۔ ہائے ہائے۔ ٻہوں رش، کہیں اکھ اچ خوف دا خس کائے نئی، ٻہوں چر تئیں بھتیاں ٻلدیاں ہن۔ ٻہوں رش ہا تھلیاں ڳلیاں تے، ہر موڑ تے راتاں ڈھلدیاں ہن۔ مشہور ݙویہے ہوندے ہن ساݙے شہر دی ہک ہک شادی تے۔ مشہور ݙویہے ہوندے ہن ساݙے شہر دی ہک ہک شادی تے۔ ساݙے من دی مرضی چلدی ہئی، ٻہوں خوش ہاسے آزادی تے۔ کیا کہنے مرشد، کیا کہنے۔ اور ساݙے شہر اچ، کیا کہنے مرشد، کیا کہنے۔ ساݙے شہر اچ جھمریں جاڳے ہن، پل پل وچ سال گزردا ہا۔ ہاں۔ ساݙے شہر اچ جھمریں جاڳے ہن، پل پل وچ سال گزردا ہا۔ ڳل ڳل اچ ہار ہن پھلاں دے، ہر جمعہ عید نظردا ہا۔ ہائے۔ ڳل ڳل اچ ہار ہن پھلیں دے، ہر جمعہ عید نظردا ہا۔ پیغام امن دے ݙیوݨ لیوں سجھ کھل کے روز ابھردا ہا۔ ساݙے بخت دے شوخ ستارے توں اے چوݙیں دا چن ݙردا ہا۔ کیا کہنے مرشد، کیا۔ ساݙے بخت دے شوخ ستارے توں اے چوݙیں دا چن ݙردا ہا۔ ہر باغ اچ پیار دے ڳاوݨ ہن، اے شہر جو ہئی بلبلیں دا۔ ہائے۔ بس پئی نہیں تھیندی دیرے دی، ہئی دیرہ سہرا پھلیں دا۔ کیا کہنے۔ اور او صدر بازار دے سرے تے ہر رات پراٹھے چلدے ہن۔ کیا کہنے، کیا کہنے، جیویں مرشد، جی پووے مرشد، جی پووے۔ او صدر بازار دے سرے تے ہر رات پراٹھے چلدے ہن، توݨی جے جتلے طوفان وی آئے، اتھ پیار دے ݙیوے ٻلدے ہن۔ کیا کہنے۔ اتھ سپیاں موتی چݨدیاں ہن، اتھ کرینہہ تے امب پھلدے ہن، ہر کھوہ دا جن ہئی کھوہ دے وچ، ہر کھوہ توں ولدے ولدے ہن۔ کیا کہنے۔ چس ٻئی ہئی تحفاں والے دی، پر مݨ دریا دی ٻئی چس ہئی۔ او عید دی رات بازاراں وچ تاں قسم خدا دی ٻئی چس ہئی۔ کیا کہنے، کیا کہنے، جی پووے مرشد، جی پووے مرشد۔ اور ہر چہرے تے کھل کھیݙدی ہئی، ہر ویڑھے چ ونگاں نچدیاں ہن۔ ہائے۔ ہر چہرے تے کھل کھیݙدی ہئی، ہر ویڑھے چ ونگاں نچدیاں ہن۔ ترکار فلک تئیں ویندے ہن، ایݙے زور دیاں تاڑیاں وڄدیاں ہن۔ ترکار فلک تئیں ویندے ہن، ایݙیاں زور دیاں تاڑیاں وڄدیاں ہن۔ ہر کہیں دی سیندھ ہئی پاسے تے، ہر ہتھ اچ مہندیاں رچدیاں ہن۔ کیا کہنے۔ ہر کہیں دی سیندھ ہئی پاسے تے، ہر ہتھ اچ مہندیاں رچدیاں ہن۔ ساݙیاں ہستیاں ہن، ٻہوں مستیاں ہن، ساݙیاں وستیاں وسدیاں وسدیاں ہن۔ کیا۔ ٻلدیاں ہن اور ول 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 وقت علاقہ ایں ماریا، دیرہ ڳئے گرداب دے وچ۔ ول وقت علاقہ ایں ماریا، دیرہ ڳئے گرداب دے وچ۔ ہوں ݙردے ݙردے سمدے ہیں، ول ݙر ویندے ہیں خواب دے وچ۔ ہوں ݙردے ݙردے سمدے ہیں، ول ݙر ویندے ہیں خواب دے وچ۔ ہݨ کہیں وی چوک تے سینگیاں دیاں او ٹولیاں شولیاں نہیں رہ ڳئے۔ ہر اکھ اچ وحشت ݙسدی ہے، او گپاں ٻولیاں نہیں رہ ڳئے۔ ہݨ سنڄے دریا دیرے دا، ایندیاں پیلیاں جھولیاں نہیں رہ ڳئے۔ ہݨ سنڄے دریا دیرے دا، ایندیاں پیلیاں جھولیاں نہیں رہ ڳئے۔ ہݨ سمدن ٻال دھماکاں تے، او مٹھڑیاں لولیاں نہیں رہ ڳئے۔ ہݨ ماتم ہن ہر دیگر تے، ہݨ شام مناوݨ کون آندا ہے؟ چودھاروں خون دے دریا ہن، دریا تے دھاوݨ کون آندا ہے؟ اور ہر چہرہ مونجھا مونجھا ہے، کہیں ویݨی وچ ونگ ݙسدی نی۔ ہر چہرہ مونجھا مونجھا ہے، کہیں ویݨی وچ ونگ ݙسدی نی۔ ساݙیاں ہستیاں مستیاں نہیں رہ ڳئے، ساݙی کوئی وی وستی وسدی نہیں۔ اور ہن فلک تے شور دھماکاں دے، کہیں پاسوں تاڑی وڄدی نہیں۔ کیا سیندھ ولوں ہݨ پاسے تے، کوئی خوشی کہیں کوں پچدی نہیں۔ مشہور گویے کیا آسن، ہݨ ڈھول نی وڄدے شادی تے۔ کوئی ٻال نی ڳیا پارک تئیں، اتھ پھیری جشن آزادی تے۔ اور سجھ تھی کے لال ابھردا پئے، نہیں ݙیوے ٻلدے جالاں وچ۔ کئی لاشاں ملدن ٻوری وچ، کئی ملدن باندھے نالاں وچ۔ پئی چیک اسمان ہلیندی ہے، ہتھ پئے ڳئے کہیں دا والاں وچ۔ جیڑھا سال گزردا ہا پل دے وچ، پئے پل گزریندے ہیں سالاں وچ۔ جیڑھا سال گزردا ہا پل دے وچ، پئے پل گزریندے ہیں سالاں وچ۔ کئی چلکدے چندر فلک نڳلن، کئی بخت دے تارے اݙ ڳئے ہن۔ ایں شہر وچ اتنا شور تھیا، معصوم پرندے اݙ ڳئے ہن۔ اور مہربانی صاحب، نہ جھمریں جاڳے رہ ڳئے ہن، نہ کوئی شرنئی نہ ڈھولی ہے۔ نہ چوک تے چیک چہوبل ہے، نہ عید ہے نہ کوئی ہولی ہے۔ جے گھر وچ رہوں بکھ مرنے ہیں، جے ٻاہروں نکلوں گولی ہے۔ جے گھر وچ رہوں بکھ مرنے ہیں، جے ٻاہروں نکلوں گولی ہے۔ او صدر بازار دے سرے تے مشہور پراٹھے نہیں رہ ڳئے۔ ساݙے گھر توں گھن کے دریا تئیں او سیر سپاٹے نہیں رہ ڳئے۔ جیڑھا جمعہ عید نظردا ہا، نہ وڑدے مسجد ݙر کولوں۔ پیغام ہے موڑ تے مویا پئے، جیڑھا کھلدا نکلے گھر کولوں۔ جیندا مذہب دہشت گردی ہے، کیا ݙرسی روز حشر کولوں۔ ایں ڳالھوں ہجرت کر ڳئے ہیں، ہن ٻال پیارے سر کولوں۔ مخمور قلندری محشر ہے، کروں ماتم کیرھے کیرھے تے۔ ہئی دیرہ سہرا پھلیں دا، ودے پھل چݨدے ہیں سہرے دے۔ بہت مہربانی۔ الا دے سوئیں تھئے، میں اوں ݙینہہ توں سݨدا آنداں، گھر دے نال مسیت دا ملاں لاؤڈ سپیکر اتے جیں کل کائنات بݨائی ہے، جیندے اپݨے ست اسمان ہن، اوندے گھر دا چندہ منگدا ہے۔ ملک سجا، جیڑھے ݙینہہ توں کن میݙے یار الا دے سوئیں تھئے، میں اوں ݙینہہ دا سݨدا آنداں، گھر دے نال مسیت دا ملاں لاؤڈ سپیکر اتے جیں کل کائنات بݨائی ہے، جیندے اپݨے ست اسمان ہن، اوندے گھر دا چندہ منگدا ہے، یا ول موت دیاں خبراں ݙیندا ہے، یا ول کہیں دی کوئی شے پھٹے، اوندے گھر اعلان کریندا ہے، جیڑھا خبر جہان دی رکھدا ہے۔ اے مسئلے سب اوندے مسئلے، اے چنتے سب اوندے چنتے، ساݙا مسئلہ، ساݙا چنتا، ایکوں آکھو اے ایندی آواز گھٹاوے، سݨ نہ سڳدے۔ کیا کہنے، جی ہووے مرشد، جی ہووے۔ سݨ نہ سڳدے۔ کیا کہنے۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا گھر شام کوں جلدی۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا گھر شام کوں جلدی آیا کر، تیݙے نال دے سینگے ݙیکھ تاں سہی۔ کوئی تارے تروڑ اسمانوں آئے، کوئی روہ دی چوٹی چوں آیا، کوئی قید ہوا کوں کیتی پئے، کوئی چن دے سیراں کر آیا۔ تیݙے نال دے سینگے آکھ کرئیں کبڑیجے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، توں اتنی سگریٹ کیوں پیندیں، تیرا چہرہ پیلا کیوں تھی ڳئے؟ ونڄ گھر دو ونڄ، میݙے آندیاں تئیں تیں گھر توں ٻاہر نکلݨا نی۔ جیں ویلے گھر دو آوے ہا، سمجھاوے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا، تیݙی رات دی روٹی ٹھر ڳئی ہے۔ مخمور زمانہ ٹھیک نی، گھر شام کوں جلدی آیا کر۔ میکوں بابا اڄ احساس تھئے، کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ کوئی ہووے ہا جیڑھا آکھے ہا۔ آخری نظم عنایت عادل صاحب دے حکم تے ہک ہے۔ مہمان، معذرت نال ہک یا چھیکڑی نظم کہ کوئی میلہ ہے، کوئی میلہ ہے، سئیں شاہ عیسیٰ دی نگری ہے، میݙے مرشد پاک دا میلہ ہے، سئیں کیول رام دا میلہ ہے، کوئی کافر کوٹ دا میلہ ہے، کوئی میلہ ہے۔ اساں من دی تریہہ وسماوݨ لیوں آئے ہاسے سئیں دے درشن تے، ساݙے درشن تھئے، اکھ تریہہ وسمائی، روح تازی تھئی۔ کوئی میلہ ہے، کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ۔ کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ، ہر شے دو توں توں ای ݙیہدا ہے جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ کوئی میلہ ہے، کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے، جیڑھے تازہ جیوݨ آئے ہوسن، ہک رنگ دے جوڑے پئی ویندن نے، میلے کوں رنگ لائی ویندن۔ کوئی میلہ ہے، کوئی بٹن کھپ کوئی چیتر پھلیں چتری ہوئی، کوئی فجر سنوری ستری ہوئی، کوئی انڳل نپ کے بابے دی ہے پہلی واری میلے وچ، ہر شے دو توں توں ای ݙیہدا ہے، جیویں پہلی وار جہان تے ہے، جیویں اکھ وچ درشن پھپھڑا ہے۔ کوئی میلہ ہے، کوئی دھوتی سٹ کے مونڈھے تے ایویں ٹردا ویندا ہے میلے وچ، جیویں کل کائنات خریدی ہس۔ کوئی ہانگرے ݙیندی ٹولی ہے، جیڑھے لازا جیوݨ آئے ہوسن، ہک رنگ دے جوڑے پئی ویندن، اے میلے کوں رنگ لائی ویندن۔ اور کوئی میلہ ہے، کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوایا مندری تے۔ کوئی بٹݨ کھول کے ٻانہہ مارے، کوئی ٻانہہ تے دل بݨویندا پئے، کہیں ناں لکھوایا مندری تے۔ کوئی کاٹھی والے گھوڑے تے ہک چکری دے وچ گھمدا پئے، کوئی اچی گول چجیکل تے بھوئیں توں اسمان تے بھوندا پئے۔ کوئی میلہ ہے، کوئی کہیں پاسوں لاؤڈ سپیکر تے کہیں ڈھاڈی دے نعرے ہن، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے، اللہ ہر شے آپ بݨا سڳدا ہے۔ اے ݙو دھڑ والا ٻچہ ہے، عورت ہے، ہک مورت ہے جیکوں شیرݨی دا دھڑ دان تھیا ہے۔ اے ٻکری ہے، ایں ٻکری تے رب سوہݨے اپݨا ناں لکھوائے۔ کوئی میلہ ہے، مہربانی، کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے، مونجھا ہے۔ کوئی شام کوں گھر دو ویندے ہوئے او اپݨے خالی کھیسے کوں ٹٹلیندا ویندے، مونجھا ہے۔ اڄاں سک ہے میلہ ݙیکھݨ دی، اڄاں چھک ہے میلہ ݙیکھݨ دی، کوئی میلہ ہے، کوئی میلہ ہے۔ اور کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لڳدا۔ کوئی جوکر ہے کہیں سرکس دا جیکوں اپݨا چہرہ نہیں لڳدا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ کوئی شیر ہے جیندے چہرے تے ہک خوف ہے آدم زادے دا۔ ہک پنجرے جتلے جنگل وچ کئی کرتب کر کے جیندا پئے۔